سلام فاميلي نا يوتيوب channel تخاتاتلتي كمين يهم أنا كسلام يزجير مسكين كنت سلام زله هو سلام كسبين لي نا كل جزء تومي تأي فرات فاميلي مباركاس نا يلوم عنتي حزلكم ما تهني خا مسميك حاولنا مزح حفتنا يعني اشتي حسن كجلت مزي مالتي بيسر استجابه هو تلي أو كومنتي أرمني نا كاتكم حساو دمار إيتكم أو كومنتي بمعاد كاودما نازاي channel حديث هونكم لايك شير سبسكرايب ناغوركم بيسوكنو بيسي كعاكم تلمدانا زريتكم أي خلان نخولي دالي لا قبلكم يسناي زان حيت كورات فاميلي مباركاس نايمي كحونانا نازات ريوالكم حفتنا أوزح حقوا بناي فيسبوك بزح بوستي الغورنا يلنا قرص لالا فيديوهات لا تزار يريا كودما كافت حفنا بزحات قالت تعزيكم تكونوا تقوليهم ما كحونا كعا كل نجار لا تناجر أنا ورقعا سمعهم تكونوا مالتي بفاميلي مخنياتو ميكي كل نجار رئيوا هون تعزيوا عليه هون مخنياتو توالعة بزح قولي هليا مخنياتو بن اشتيكا كوين كاك تولد كلها بزح نجار كازقات مكة شكوان دون زيا كما قدام حدا ودي ترخيوا تنسي حزاك تولد كويناسي حد زلنا قاب علي جمرو بدين بي بولاديخا تمارعيخا تحاتيخا مقع تحت عدما كوينكا وليدكا سؤايكا يكون ولديخا يكون تقاوخيوم أوليد مقاقواس بزوح سؤاي بزوح حمام يزلو مخنياتو بزوح نقريو بحلفي تحت عدما كوينكا كتولد كاللغا بزوح سؤايات يزلو إذا حفتنا دما رأيو كل نقر وعيش العدما كتأنس كلا كتولد كلا ومقعا قال كوين كاب حلفسي بزح نقر يزلو بزح فتنا يزلنا عبدك نشتيس نيشتن شكوان دزي هزان قلعة تنس كلا تاينا ما يمرتا مسحاد ودي تراخيوكا دينجلكا كمي عينت كم تخوان قنسي بزح سقاتي يزلو بيانس قال كوينا قالوا لي اختري تخيلي أقوالات بزح نقر تير ناس لنخد بزح نقر كعلو مغنياتو فرحلو دينجاز ولو بزح نجار يزلنا إذا حفتنا كل نجار بزح حلفة أيا فتنا عارفهم وأخم بزح نجارات فتنا بهزانات أنيسة بهزانا دما بزح نجار كع أو جع سمعهم وأخم فاميلي مالتي أنا حنت نجار كنا جرو زخيل كع مكحوي كع مزح حفتي أو جزاسي بدن بيات بأسها إذا حفتي وزئيات لالدق وزئي كده جزاخ إيات لنا نا أنا قابت إن عزلاي مثلاً مقنعات بزح قوري لك اللي يكون رأس حساسان بر بزح نجار لحسنا لا قودما نسخاتهم فاميلي كن حق زائنا أزرع داريا خنا بزحينا نايو على تمرتي كنا مرأنا ناولكم با عدي خريات لن كل جيزة علمك حونا عمالتيوم جن أنا طوال عسي مخنياتو مستوزلكم له كل نجار زناجركم له تحت عدما كوينكا بزح حمام بزح دنقات يزلو كبيديو بحلف قلعك تولد كنت أنا سجلة بتعمي زخاف ديكانا زحفتنا قاعة هزان قلعة عشرين هالليت قلعك تنتسكلا بزح فتناس لزرح خبت نشتن بدنقات لأكلسي نشتن حموا خيو هون مخنياتو حكمنا الليليا حكمنا الليليا ناي حنقول مرمرة كم دخوينا قاعة لا إزجير أملاخ مقرا مالتيو لا إزجير أملاخ قاعة من قالت كله من قالت تحقيقة كل نجار زي يخفت نجار اللي ناي حنقول إنك ديونا يكون نجار من قالت لا إزجير أملاخ توريكا كله تفتح عيونا ما جمرت حكم نخت مرمرة الله ناي حنقول إنك أتجد أما حنقول كل نجار تمرمرة الله كودما كم تخوين قاعد لما ينقلت أمبر هذه اللي مكحونا قاعد لا ولا تنورس ريحهم وهم مخنياتو سخا من محدث كان ينتهي غير خالي دخا بزحيات زارة ونيرانا فتيا زي كوانا سيتي فوتيت كانت زارة ولا كوينا يا أنا تسمعني ماريون من ما يحس كلان مخنياتو عشالي يعني اشتي قلعة كوين قاع قلعة تولرسي زت عمو أي كل نجار زستمارنا
እዚኣ ከዓ ብጣዕሚ ትገርም ህፃን ቆልዓ ክትወልድ ከላ ብዙሕ ፈተና ለሕለፈት እያ እሞ ሕክምና ድልያ እየ ዝብል ብወገነይ ማለት እዩና ሕክምና ናይ ሓንጎል መርመራ ናይ ኩሉ ነገር ትመርመሞ ካብኡ ግን ከምኡ ተኮይነ ከዓ መንቅለ ክትሕፀብ ኣለዋ እምበር እንዲያም ኩሉ ነገር ህዝና ከዓ ለጋስ እዩ ብጣዕሚ ማርያምን ብጣዕሚ ህዝና ማርኣየ ዝሕጎስ ኣነ ምክንያቱስ ሓደ ምስኪን ክርኢ ከሎ ብዙሕ ሰብ እዩ ዝሕግዘካና ዝሓፍትና ከዓ ብዙሓት ሓጊዘምዋ ብዙሓት ድማ ኣዝላዕለ ደረጃ ክነፅሕክ ኢና ትምህርቲ ከተምሃር ዘለዋ ብዙሓት ኣለውና እዚ ሓፍትና ከዓ ዓደይ ብቻ እያ ትብል ኩሉ መዓልቲ ትከታተልዋ ተኮይንኩም ዓደይ ክኸድ እያ ትብል በቃ ዓደይ ክኸድ ኣይትቕረፀኒ ቪድዮ ኣይፎቲ የግድ ኢሉ ቅርፃ ኩሉ ግዜ እያ ብጣዕሚ እያ ትስከፍ ማለት ኢና ፈትያ ግን ኣይኮነት እየ ዝብል ሓደ ከለዉ ብዙሓት ኣሕዋትና ዝተፀገሙ ሰኣን ካሜራ ዝሪኦም ሰኣን ቪድዮ ዝቐርፆም ሰኣን ላብ ሚድያ ምውፅኦም ብዙሕ ሓገዝ ዝተርፎም ኣሕዋትና ኣለዉ በቃ ሰኣን ዝቐርፆም ማለት እዩ እዚ ሓፍትና ግን ረእዋ ኩሉ ነገር ፀገም ክተዛረቢ ህዝቢ ክሕግዘክ ተላመኪ በቃ ኣይትቕረፀኒ ለባዕላ ከዓ ክትገብር ኣለካ ብዙሕ ነገር እያ ትናገርና ፈትያ ኣይኮነትን ናይ ባዕላ ብዙሕ ጎደለ ስለ ዘለዋ ያና ዝተናገረት ተናገራ ከዓ ኣይንሓዘላ ካብኡ ድማ ምክሓወይ ከዓ ብጣዕሚ ዘድንቐካ ለባም መስተውዓሊ ብጣዕሚ ዘድንቐካ ሓዋይካ ሞ እግዚኣብሔር ኣምላኽ ዕድመ ጭንሃካ ክብል ይደሊ ካብኡ ድማ ከምቱ ለለካ ምስ ሲስተርካ እንድሕር መስናይ ስኢና ፈትያ ኣይኮነትን ከምዚ ኩሉ ነገር ብኮመንት ከዓ ብዙሕ ኣሎ እዩ ሕክምና ሰዳገለ ዝብል እና ሕክምና የድልያ ናይ ኩሉ ነገር ማለት እዩ ካብኡ በቃ ፈትያ ዘይኮነሲ ስኢላ ኣብ ርእሳ ዝኾነ ጎድሎ ከም ዘለዋ መሲሉ እያ ኣነ ትረድየኒ ምክንያቱ ብንእሽተያ ብዙሕ ነገር ድንጋፅ ወላ ሕሊፋ ትኸውና ሸለል ማል ኖርማል እዩ ክብል ይደሊ ማለት እዩ እና ብጣዕሚ ትገብረለካ ስራሕ ድማ ካብ ልበየ ዘመስግን ብጣዕሚ ደስ በሃሊ እዩና ቀፅለሉ ክብል ይደሊ ማለት እዩ ምክሓወይ ብዙሕ ነገር እዩ ምክንያቱ እዛ ቆልዓ ብጣዕሚ ደስ በሃሊ ክትመሃርለች ደሊ ናይ ባዕለይ ስራሕ ለውፅለይ ገለ እቲ ቪድዮስ በቃ ሓደ ግዜ ትቕረፀኒ ትብሎ ሓደ ግዜ ከዓ ቀረፀኒ እንታይ ደሊኺ ይብላ ምንም የደለኸ እያ ትብላና ድሌት ግን ብዙሕ ይህልያ በቃ ፀኒሓ ፅቡቅ ተዛረበ ፀኒሓ ድማ እሱ ኢላ እያ ትዛረብና ብዙሕ ነገርሲ ካብ ኣነጋግራ በቃ ቁልዕነታስ ኣይወደአትን ማርያምን ገና እያ ዘላና ኩሉ ነገር ቀስ ባስ ክርዳእ እየ ዝኸውን ህዝና ድማ እግዚኣብሔር ኣምላክ ክልወፀ ይተከሎ ምክንያቱ በቃ ብጣዕሚ እያ ደስ ትብለኒ እዚኣ ትኩን ብዙሕ ዝተፀገሙ ክሕገዙ ከለዉ ብጣዕሚ እየ ደስ ትብለኒ እግዚኣብሔር ኣምላክ ካብ ልወፀ ይተከሎም ክይድ ይደሊ እና ምክሓወይለ እግዚኣብሔር ኣምላክ ዕድመ ይጥዕና ይሃብካ እና ከም ሓፍትካ እዛ ኣቡሻ ከዓ ከም ጓልካ ርኢካ ተከናኺንካ ኣብ ዝለዓለ ደረጃ ከም ዝበፅሓ ተስፋ ይገብር ማለት እዩ ፋሚሊ ናብ ሎማንቲ ማዳና እዚኣ ትመስል ብካሊእ ማዳይ ክሳብ ዝመፀኩም ይሞችኩም ናይ ቻናል ሓዲስ ዝኾንኩም ላይክ ሼር ሳብስክራይብ ናገርኩም ቤተሰብ ኩኑ ቤተሰብ ከዓ ከምቲ ልሙድ ሃናፅሪኢትኩም ኣይፈለየኒ ዝተጋገኽዎ ተለይ ከዓ ኣብ ኮመንቲ ኣርሙኒ ክብል ይደሊ ይሞችኩም ፋሚሊ